أوشتنا زلو زي الرأس ألاقي بخمين سعره النقاقاحي أستمهرو نابوليون هيل ترجم جبر ميكائيل فسحية سالساين ناي موداتان كفال كتتصر أمونغو دويلكا بمحسابي زجمر قالو تاو أتحساسبا ناب أمروخا أبزعتو اللهم موت ناي قدن كتبدهن لكا سور كسدد كتفقدو اللي بالكان نقا عبي قزي كتوبو يبالكان كاب أمروخا حق حكاو تايو بخالق مسعلا مخاسانا حيال أتحساسبا دما تكايو ازي زي مقبال زي كونه أنفت من تصاريو نحاكي ايكون كان تخحد زلخا انتاي دقا اب كند نتكبار زلمس نتكبار زتبابع الرعايا اخا تمر زلخا اتمفتح دما كتصالنت مرققاصيو كمتي حانت الوتاو اتحساسبا نهوتكا زي تعنوو حانتي نصل اوتاو اتحساسبا دما نهوتكا اي تقيرونيا تدغاغمت لمدتات جن يقيرو يوم الوتاونت كدغاغم تفقيدكا امنت يخون بقصال برتعن تتكيكايون امنت يخون امنت نبهري درخ من الندما بخمزي زهنت از دما اب حده موت بزفطر ነገር ዘይኮነስ بتدغاغام قصصرن وشطاوي لزبن زفطريو زبزح سبات نحايل وشطاو دمصوم انا ايسوم يريو مسغزار سوم دما بمطرطار بنقفيتاو عينن بدروتنتن يزاربو اموداتا دما سلمتاي دخومات كوينو يسمعوم يتحساسبوم نغزار اسخا بقوع كم زيكونكا بقصال تنغيركايا امروخا كم حقي يقبلو نغزار اسخا بزعبا زلك حيلي عقمن نصر انفتن بقصال تزها خير كادما امروخا مستملختي نصي السمامع اتوم بوشطات تدغاغموم قالات نتبغدام تنبر حقي زماعزنيوم حسابات كاز فشللو مطرطار زحيللو فرح زغهادلو رأس متእمان كاز فتنل اوان كمصاكا يخاليو ازي ندرجا قصصركا زغلص هموتيو كل ነገር بصبوق خايتلو زخونه سب وتاو حساب كحسب يخاليو حقኛ ملكت ግን صقطي كحيل كلو زخستيو اتصنع مننتكا ام مطرطار توديقو وصيت انتدنغيكا هاندبتاوي بدهوتات انتغاطيمومخا ابزهم موتزي صنيعكا نختقصل وي نختودق زوسن اتحساسبخايو نامروخا انتسلطينكايو بااتوكرو كتملسيخا نعلامخا خزخا خركايو زغاطمكا زي مچؤنت بزي قدس نقدميت كتقسقس كحجزكايو نازي سلطنازي شلل تلكايغنا امروخا ناي فرحي قبر ملسك هبيو نتشجر مليسو خغاددويو عبكن نقدميت تتقسقس نصنعاتكا اداخيمو ندحريت زلحات كمتبل كغبركايو امونغوتوم عبيت زرئيون ابزلو تشخيلوم سترفون زلو فلي دما ازيو كبابيخا نعت حساس بخا يصلويو يخون دا امبر انت زي فقيد كالو كقوصاصرو مايكلنيو بعالوتاونت بمطرطارن ابرايخا بزي امن سباتن كتكبب تخليخا انت خونه دمصوم حيل زركب اكلات حساس بخا انت غيركايوم طرايو نقداماو التاونت حنسابنا وشتخان تاتيخايو نمسعارو زخبدايو كومو سلازخونه ادما نامروخا برتعكا كتكلاخللو زلكا انتاي كتسمع انتاي كتعزبن انتاي ناب امروخا كتقبلن كم زلكا مرص ملكت اتحساسبا كم كل خالق طبب سرعات زدليو ازي حنساب تعاويتكا ترسعو نجر زي كونس معالتاوي درجة بدرجة تتكبرو نجريو انت تقاقيخا استخاخل عنوات تقاطيموكا انفتكا غير مترطارات انت تقاطيموكا علامخا داقم نتصر نازي كتصال صعر دما اب غزي صقطي زي قير
ኣእምራዊ ሓይሊ ዝሃንጽ እዩ ንሕጽረት ውሽጣዊ ቕጽጽር ዝትክእ ዝኾነ ግዳማዊ መፍትሒ የልቦን ዕድላት ጸጋታት ሓገዛት ክህልውኻ ይኽእሉ እዮም እንተኾነ ኣተሓሳስባኻ ኣንጻርካ ዝሰርሕ እንተኾይኑ ንናይ ገዛእ ርእስኻ ዕቤት ትዕንቅጽ ኣለኻ ማለት እዩ በቲ ሓደ ወገን ድማ ኣተሓሳስባኻ ምስ ዘለካ ሓይሊ ንጽሩነትን ዕላማን ዝተዋሃደ እንተኾይኑ ውስን ጸጋታት እንተኾነ እውን ናብ ዓብዪ ውፅኢት ክቕየር ይኽእል እዩ ኩሉ ነገር ኣብ ኣእምሮ እዩ ዝጅምር ነፍሲ ወከፍ ተግባር ነፍሲ ወከፍ ውሳኔ ነፍሲ ወከፍ ውፅኢት ንሓሳብ ስዒቡ እዩ ዝመጽእ ነዛ ጀማሪት ነጥቢ እንተመሊኽካያ ንኹሉ ትስዒቡ ዝመጽእ ነገራት ክትቈጻጸሮ ትኽእል ኢኻ ነዚ ዕሽሽ እንተኢልካዮ ኸዓ ቅድሚ እቲ ተግባር ምጅማሩ ድሮ ካብ ቁፅጽርካ ወጻኢ ኮይኑሎ ማለት እዩ ከምዚ ስለ ዝኾነ እዩ ድማ እቲ ቃልሲ ውሽጣዊ እዩ እቲ ስነ ስርዓት ኣእምሮኣዊ እዩ እቲ ዓወት ግና ቅድሚ ምርኣዩ ካብ ርሑቕ ዝውሰን ይንብሎ ንስኻ ሓሳባትካ ይኮንካን ግን ንሓሳባትካ ሓላፍነት ትወስደሎም ንስኻ ኢኻ እዚ ሓላፍነት እዚ ድማ ንሓይልኻ ዝውስኖ ቃንዛ ሓባር ደኣ እምበር ደው ናይ ምባል ምልክት ኣይኮነን እንተኾነ ብዙሓት ሰባት ከም ናይ ምዝላቕ ትእዛዝ ገይሮም እዮም ዝርድእዎ ዘይምቹእነት ኣብ ዘጋጥመሉ ግዜ ቀስ ይብሉ ይጠራጠሩ ነቲ ዝኽተልዎ ዘለዎ ኣገባብ ኣብ ሕቶ ምልክት የእትውዎ ኣማስያኡ ድማ ንድሕሪት ይምለሱ እዚ ድማ ዓቕሚ ስለ ዘይብሎም ዘይኮነስ ዝኾነ ከቢድ ኮይኑ ዝተሰምዖም ነገር ንኸቋርፅዎ መመኽነይታ ከዋህሉሉ ስለ ዝጸንሑ እዩ እዚ መመኽነይታ እዚ ንቓልሲ ካብ ውድቀት ንዘይምቹእነት ድማ ካብ ሓደጋ ፈልዮም ዘይርእይዎ ወለዶ ክፈጥር ክኢል እዩ እቲ ሓቂ ግን ካብዚ ኣዝዩ ዝረሓቐ እዩ ቃንዛ ክዕንወካ ዘይኮነስ ኣንፈት ክሕብረካ እዩ ዝመጽእ ነፍሲ ወከፍ ደረጃ ዕቤት ምስ ሓድሽ ደረጃ ብድሆ እዩ ዝመጽእ ካብ ዓቕምኻን ላዕሊ እንተተመጢጥካ ኣእምሮኻን ኣካላትካን ግብረ መልሲ ይህብ ጭዋዳታትካ ይገታተር ሓሳባት ይኸብዱ ምጥርጣር ሕሹክ ክብለካ ይጅምር እዚ ግብረ መልሲ እዚ ባህርያዊ እዩ እቲ ስርዓት ምስቲ ዝርግሐ ንምምጥጣን ዝገብሮ ምንቅስቓስ እዩ እንተኾነ ዝበዝሑ ሰባት ነዚ ብጌጋ እዮም ዝርድእዎ ንቓንዛ ድማ ሓደ ጌጋ ነገር ይገብሩ ከም ዘለዉ ብምውሳድ ከም መጠንቀቕታ ይርእይዎ ኣብቲ ሓቀኛ ትርጉሙ ግን ልክዕ ብኣንጻር እዩ ኪኖቱ ልሙድ ኪኖቱ ቀሊል ኪኖቱ ማእከላይ ገይሩካ ዘሎ ነገር ትስጉም ከም ዘለኻ መረጋገፂ እዩ ምቹእነት ሓይሊ ፈጢሩ ይፈልጥን እዩ ብድሆ ፈጢሩ ይፈልጥን እዩ ካብቲ ንቡር ንላዕሊ ዝኾነ ነገር ፈጢሩ ኣይፈልጥን እዩ ምቹእነት ቀጻልነት ከረጋግጽ ይኽእል እዩ ይኹን ደኣ እምበር ናብ ዝለዓለ ደረጃ ከሰጋግረካ ኣይክእልን እዩ በቲ ካልእ መዳይ ድማ ቃንዛ ንሓደ ሓድሽ ነገር ንኽትለማመዶ ዘገድድ እዩ ቅድሚኡ ርኢኻዮ ዘይትፈልጥ ዓቕሚ ንምርካብ ዝያዳ ብዝሓየለ ንኽትዓዩ ዘገድድ እዩ ኣብ ምቹእ ኩነታት ከለኻ ሓሲብካዮ ዘይትፈልጥ ስነ ስርዓት ንኸተማዕብል ዘገድደካ እዩ ከምኡ ስለ ዝኾነ እዩ ድማ ካልኦት ሰባት ኣብ ተመሳሳሊ ዓንኬል ተሸኺሎም ክተርፉ ከለዉ እቶም ንዘይምቹእነት ሓንጎፋ ኢሎም ዝቕበሉ ንቕድሚት ዝግስግሱ እቲ ሽግር እቲ ቃንዛ ባዕሉ ዘይኮነስ እቲ ምስኡ ተተሓሒዙ ዝመጽእ ትርጉም እዩ ቃንዛ ከተቋርጽ ከም ዘለካ ዝሕብር ምልክት ኢልካ እንተኣሚንካ ከተቋርጽ ኢኻ ቃንዛ ምልክት ገስጋስ ኢልካ እንተኣሚንካ ክትቀጽል ኢኻ እዚ ንጽልናየ ተሓሳስባ ለውጢ ንኹሉ ነገር ዝቕይር እዩ ንመሰናኽል ናብ ዕድላት ንመኸተ ናብ ወሃብ ደገፍ ንቓልሲ ናብ ጽንዓት ዝቕይር እዩ ግዳማዊ ረቓሒ ከም ዘለዎ ኮይኑ ውሽጣዊ መልስኻ ግን ዝሓየለ ይኸውን ኣብ ክንዲ ተደሪትካ ትነብር ድማ ንጸቕጢ ስዒርካ ትቕጽል መብዛሕትኦም ዝወድቁ ሰባት ድማ ክስራሕ ዘለዎ ነገር ልዕሊ ዓቕሞም መሲሉ ምስ ዝረኣዮም ኣእምሮኦም ዕረፍቲ ወይ ቀሊል መውፅእ መንገዲ ከናድም ዝጅምር እዩ እዚ ድማ ዘይምቹእነት ንምግጣም ዘለዎ ዓቕሚ ናይ መወዳእታ ደረት ዓቕሞም ስለ ዝበጽሑ ዘይኮኑስ ናይ መወዳእታ ተጸዋርነቶም ስለ ዝበጽሑ እዩ ነፍሲ ወከፍ ኣብ ግዜ ጸገም ነኺስካ ስራሕካሉ ህሞት ዓቕምኻ ይውስኽ ሓደ እዋን ዘይከኣል መሲሉ ዝረኣየካ ዝነበረ ኣብ ቁፅፅርካ ይውዕል ሓደ እዋን ከቢድ ኮይኑ ስምዓካ ዝነበረ ፎኪስ ይኸውን እዚ መስርሕ ዕብየት እዩ ቅጽበታዊ ስግግር ዘይኮነስ ዘገምታዊ ዝርግሐ ዓቕሚ እዩ እዚ ዝርግሐ ዝግን ንዘይምቹእነት ክሳብ ትለምዶ ንነዊሕ ግዜ ቀጻልነትካ ኣረጋጊጽካ እንተቐጺልካ ጥራይ ዝፍጠር እዩ ቀልጢፍካ ተቋሪጽካዮ ድማ
نت مسرح مليسكات دقاق ممو أبت الجمر كالو تملس كانزا ويك أشجر نحق زكالعيو ندخمتاتك أقولي حزرئيو كي تدالخا مصنحكا زنقريو كتم حيشوم زلكا بوتاتات زحبريو كانزان تزير لغن كابت زلخايو حق انيا خوننت نلعلي حيالا مسيلو بمرأي بزي أخو الحبريتا أو حسبوتا زنبر قولو ليخا سغايم بار نزناي حاسوت مسلزي زعالي الكايو بلك عبي كم زلخا زرئي كايو الزقن زاب زدما ولا كوا مرير تخونه أقداس نقريو مخنياتو نحاده كي تريو زحانقدكا نقر كتم حيشو أي تخلنيخا بتمساسالي سقاي حاده خفرح زلو نقر زي كونس حاده كتردو زلكا نقريو أمانقون عبيد زملكت سقاين نعنوت زملكت سقاين فلليالو اتحاده نقدميت زدف أكايو اتخال عيدما ندحريت سحبكايو أمانقو كلتي زلو فللي كتفلت مخال دما أكال ملكتيو بأنصارو كافرحة بقسكا نخلو زي مجنت مقلاي مالت عبدالروتنت سميدو زحزكايو عبيت استقمرت ساقط زدليايو أمروخا كل جزيه كاب شجر كرحقا كايزدلي دو كتبل كدونغي نتزغل لقت مرت يزدلي ازي بحرياويو ناتك حلافنت جن ازي مختزي ابوزح نجرات يربحا كادي ويس يدرتك كايزلو موسانيو اتسمعك زلو زي مجنت حدقا يكونن للوطي زدلو بدهويو نزو بدهوزي انت تنبركي قالو دما كتعبي تغلنيخا حايلي عبت مقراط مخني كوين زسمعكا انت خونا جن كتقصل زمرص كالهم موت يزهنص وشطها كتعرفنا نغركان كلو صعرخان تقصلكا ازهم موت زي نمنتكا داغمه ترغم زهبايو ازيوم بقصبتاو تحوست نغرات كم زي تزور نغزياو زي مچونت تصاويركا عيوخا خمتقصل رايخا كابتن مقراط زلكا باهغي زحيله مخانو زرغاغصو ጭብጥታትዮም زبزحو سبات بتمكرو نايتي نزخ فطر زخ المسرح كي حالفو وصيت كرخبو يصبيو نعاوت بزي قالسي دليوا نرأس متأمان بزي بدهوي دليوا نعبيت بزي صقطي دليوا انت خونه ازوم نغرات زيوم ابن حد حدوم استاساسوريوم نتو وصيت كابت مسرح نصيلكا كتفليو يكالنيو حيل انت دليخا بمخت تحلف عليكا نصرنت انت دليخا دنگرگر زبلهم موت كتحلف عليكا غس انت دليخا نزي مچونت تصاويركا كتحلف عليكا كانزا دما اكال نايز مسرح زد امبر ناي عاوت مسناخل ايكونن حاده باطاناتيو نازي غزيخي وسد كان تتقبل كايو قلطيفكا نقدميت كتغسغسيخا نقانزا كميغيركا خطاليو خمزلكا ابكند محتات كميغيركا خطقملو خمزلكا كميغيركا كاب اخت مهار كمزلكا كميغيركا بوبيلكا خطعب خمزلكا كميغيرو حيال سب ام مغبارك حجزكا خمزلو كتحت تجمر انت عينت انفت تمرط بزي قدس بزي مچونت دي حلف نابزل على درجه غزار اسخاز سغاغركا زخل منقد يلبون نعمتات كازفتن لعلعاقم خاز متكا زبدها كهموتالو اتفللي ابتتهبو غبره ملسي زمركوس نزخم زبلهم موت كم عنقفات قصيركا ندحريت كتملس تخليخا ويون كم محبر ملكت قصيركا بعاب حرانه نقدميت كتقسقس تخليخا كلتي اتداليو نجر ابتحج شلل تبلو زلخا كالو وغن زركبيو اتخابو تهادمو زلخا نجر دما ودقت زي كونس مسعبيت استاساسر كانزايو نفرحي نايت سقاي حنساب نتاليخا يدما نتي ندحريت غوتيتو زحزكا عنقفات الغيسكا يلخا مالتيو نزي مچونت كم صلا امرايا قاريصكا كم حدا نابس غغر زدلن مننت مصا عدل تفطرن كم حدا لكع بوتها زحبركا مراحي مقدي كتريو ختفتنيخا ناز دما استوعلو تستوعلو بزي قدس اب نفسه كف معالتي او وشطخا قال نجر اندا تغير خمصيو ازي بعدل وي بحاور زي كونس بتوم من مخانكا زوسنو تدغاغمت تغبرات حساباتن وسانتاتن زفطريو زبز حسابات امنتهم زخونه لوط خير ايو نوصيتهم كقيرو ويفتنو كم اصل زخونه يدما عبيتهم ننويح غزي كصنح زي كل نشوتوتات يهادم ويوم انت خونه تناي قدم منتهم حزم ويم زقصلو استفلي هيوت يدليوم انت خونه بتمساسالي امراو اقاوما سرحيوم ازي
ተጻራርነት እዚ ድማ ክወጽኦ ዘይክእሉ ተደጋጋሚ ዑደት ቆሪኑ ዝሕዞም እዩ ዝደለኻዮ ዘይኮነስ ዝኾንካዮ ኢኻ ትረክብ እዚ ንኹሉ ነገር ዝገዝእ ሕጊ እዩ መንነትካ ኣብ ምጥርጣርን ስግኣትን ኣታዊ ወጻኢ ባህርያትን ዝተሰረተ እንተኾይኑ ውጽኢትካ ንዑዩ ዘንጸባርቕ መንነትካ ኣብ ስነ ስርዓት ንጹርነትን ጽንዓትን ዝተሰረተ እንተኾይኑ ድማ ውጽኢትካ ምስቲ መለክዕ ንሱ እዩ ዝሳነ እትደለይ ነገር ብዘረባ ዘይኮነስ ብቐጻሊ ባህርያትካ ክትረጋግጾ ኣለካ መንነትካ ምሳኻ ሒዝካዮ ትውለድን ዘይቅየር ነገር ዘይኮነስ ምስ ግዜ እትሃንጾ ነገር እዩ ኩሉ ግዜ ከይትረዳእካ ነፍሲ ወከፍ ተመክሮ ነፍሲ ወከፍ እምነት ነፍሲ ወከፍ ዝደጋገም ተግባር ነቲ ሕጂ ዘለካ ምስሊ ኣበርክቶ ዝገበረ እዩ ኣብ ዝሓለፈ ህይወትካ ወዲቕካ ተነርካ መንነት ናይ ሓደ ኣብ ቃልሲ ዘሎ ሰብ ተላቢስካ ነርካ ማለት እዩ ካብቲ ውሕስ ቦታ ክትወፅእ እንተ ዘይፈቲንካ መንነት ናይ ሓደ ሰነፍ ተቐቢልካ ኣለኻ ማለት እዩ እዞም ደረጃታት እዚኦም ውሽጣዊ ሓቅታት ክኾኑ ይኽእል እዮም እንተኾነ ቁንዓት ስለ ዝኾነ ዘይኮነስ ስለ ዝደጋገሙ እዩ እቲ ሓደጋ ድማ ኣብቲ ተመክሮ ባዕሉ ዘይኮነስ ኣብቲ ምስኡ ተታሒዙ ዝመጽእ ትርጉም እዩ ዘሎ ናይ ሓደ ግዜ ውድቀት ንዓኻ ዝገልጽ ኣይኮነን እንተኾነ ከም ናትካ ድሩትነት ጌርካ እንተተርጊምካዮ ኣካል መንነትካ እዩ ዝኸውን ሓንሳብ ኣካል መንነትካ እንተኾይኑ ድማ ኣእምሮኻ ንዕኡ ንምዕቃብ እዩ ዝሰርሕ ዋላ እውን ንድሕሪት ጎቲቱ እንዳሓዘካ ንዕኡ ብዘረጋግፅን ንዕኡ ብዝሕሉን ኣገባብ ኢኻ ትሰርሕ ከምኡ ስለ ዝኾነ እዩ ድማ ለውጢ ከቢድ ኮይኑ ስምዓካ ምኽንያቱ ለውጢ ማለት ተግባራትካ ምቕያር ጥራይ ዘይኮነስ መን ምዃንካ ዝነበረካ እምነት ምቕያር እውን እዩ ስለዚ ሓድሽ ናይ መጻኢ ምዕራፍ ንምፍጣር መጀመርያ ሓድሽ መንነት ክትፈጥር ኣለካ ብንጹርነትን ብተኣማንነትን ክትውስን ኣለካ ብሕሉፍካን ብህሉው ኩነታትካን ዘይኮነስ በቶም ክትነብረሎም መሪፅካዮም ዘለኻ መዕቀኒታት መን ክትከውን ኢኻ ትደሊ ዘለኻ እዚ ውሳነ እዚ ነቲ ጸንሐ ኣረጊት ኣተሓሳስባኻ ዝስዕር ንጸናሓካ ምቹእ ሃዋሃው ዝብድህ ዋላ እውን ዘይባህርያዊ ኮይኑ እንተተሰማዓካ ንተግባራትካ ዝመርሕ ሓያል ውሳነ ክኸውን ኣለዎ መጀመርያ እዚ ዘይንብር ኮይኑ ክስማዓካ እዩ ከም ሓደ ብስነ ስርዓት ዝቕየድ ሰብ ኮይንካ ክትሰርሕ ተጀሚርካ ኣእምሮኻ ተቃውሞ ከርኢ ይኽእል እዩ ብርእሰ ምትእማን ክትሓስብ ተጀሚርካ ምጥርጣር ንድሕሪት ክጎተካ ክፍትን እዩ እዚ ኣብ መንጎ ሓቀኛ መንነትካን ባህግኻን ዘሎ ህልው ሃጓፍ ወይ ፍልሊ እዩ ዝበዝሑ ሰባት ድማ ዘይምቹእ ኮይኑ ስለ ስምዖምን ዘይንሶም መሲሎም ስለ ዝረኣዮምን ኣብዚ መድረኽ እዚኦም ዘዝልቑ እንተኾነ እቲ ልክዕ ስግግር ጅመረሉ ኣብዚ መድረኽ እዚ እዩ ዘይንስኻ ዘይኮንካ ክትመስል ዘለካስ ልምምድ ኢኻ ትገብር ዘለኻ ብዝደጋገም ተገባር ኣቢልካ ሓድሽ ሕጊ ኢኻ ተተኣታቱ ዘለኻ ነፍሲ ወከፍ ምስ እትደልዮ መንነት ሳነ ተግባር ዝፈጸምካሉ ግዜ ነቲ ኣረጊት መንነትካ ተዳኽሞ ኣለኻ ማለት እዩ ነፍሲ ወከፍ ካብ ምቹእነት ንስነ ስርዓት መረፅካሉ ግዜ ነቲ ሓድሽ መንነትካ ትሐይሎ ኣለኻ ማለት እዩ እዚ መስርሕ እዚ ብቕፅበት ዝመጽእ ኣይኮነን እንተኾነ ጸኒዕካ እንተቐፂልካ ዘይተርፍ ነገር እዩ ልምድታትካ መረጋገፂ መንነትካ እዮም እቲ መዓልታዊ እትገብሮ ነቲ መን ምዃንካ እተኣምኖ ዘንጸባርቕ እዩ ንገዛእ ርእስኻ ከም ሓደ ካብ ከቢድ ነገራት ዝሃድም ሰብ ጌርካ እንተሪኢኻያ ልምድታትካ ንዕኡ እዮም ዝድግፉ ንገዛእ ርእስኻ ከም ሓደ ንነገራት ብዕቱብ ዝፍጽም ጌርካ እንተሪኢኻያ ልምድታትካ ነቲ ተወፋይነት ንሱ እዮም ዘንጸባርቑ ከምዚ ስለ ዝኾነ እዩ ድማ ኣብ ሸቶ ጥራይ ኣድሂብካ ምስራሕ እኹል ክኸውን ዘይክእል ሸቶ ኣንፈት ክሕብር ከሎ መንነትካ ድማ ነቲ ዕዮ ዝውስን እዩ ስለዚ ደረጃኻ ንግዚኡ ወይ ንሒደት መዓልታት ዘይኮነስ ብቋሙነት ከተበርኾ ኣለካ እንታይ ዓይነት ሰብ ምዃንካን ካብዚ ደረጃ እዚ ንታሕትን ከይትዓይን ወስን ሓቀኛ ዓቕሚ ኣብዚ ደረጃ እዩ ዝዓቢ እዚ ብሃንደበት ብዝኽሰቱ መተባባዕቲ ዘይኮነስ ምስቲ ልዑል ደረጃ ሳነ ቀጻልነት ብዘለዎ ባህሪ ዝምዕብል እዩ መለክዒታትካ ወይ ከዓ ደረጃኻ እንተዓብዩ ተግባራትካ ምስኡ እዩ ዝልወጥ ተግባራት ተተለዊጡ ድማ ውፅኢት ይስዕብ ከባቢ ሓደ ካብቶም ተራ ፃውቲ እዩ ይኹን ደኣ እምበር ባዕልኻ ተዘይፍቒድካሉ ንዓኻ ዝገልጽ ኣይኮነን ንእሽቶ ኣተሓሳስባ ብዘለዎም ዓበይቲ ሽግራት ብዘይፈትሑ ንራእይኻ ክርድኡ ብዘይክእሉ ሰባት ክትክበብ ትኽእል ኢኻ ይኹን ደኣ እምበር መንነቶም ናትካ መንነት ክኸውን የብሉን ብውሽጥኻ ክትቅበሎም ዘለካ ነገራት ናይ ምምራፅ ንዓቕምኻ ዝድርቱ እምነታት ናይ ምንጻግን
بخالق نعام خاز حيلو امنتات ناي متكأن عقم لك ازم الرجازي نتوم زعابيو كابتوم ابجمرو تشخيلو مسترفو زفاليوميو مدققام ميكانيكا وحيل من النتيو نحاد حساب زيادة تدقاقيم كايو زيادة تأمنو نحاد تكبار زيادة تدقاقيم كايو زيادة اوتوماتيك يخون كم أسل زخونا يدما كتسالنا زلون اشتعيو كاب حنساب زفتسم عابعيو زيادة أقداس زخون كل نجر أب حدا جزي ختلوط أو عيد ليكانيو أكال من نتكا حساب زخون قال نجر كأير كام الدقام يزد ليكا معال تاوز تكبر نعشتو لوطتات مسجزي عبس جقر كفتر يقليو نابتوم لمداتا سرارحخا ناي متشوت لمدتاتكا وصيتهم التقمتهم بحريات كان اي مملاس سمعيت كحضركا خلو نابز صنح لمدتات كان اي مملاس بهجي يفتاتنكايو ازي نبر هيواتيو مننت بزي مختا يقيرنيو انتخونه اب نفسه كف استفلي اقباب زمرت كالهم موت كاب تقدميو زنبركا هيوات زيادة اندار حقاقت كيد كلخا نابتخت كونه زقباكا دما زيادة اندار عربكات متصالخا مالتيو ناي متصاي عجاخا اب قدامايان كونوتات دمركت زي كونس أمنت كاست تصحفيو بتوم تقبلهم كنتات التدقاقمهم تكباراتن التختلهم امنتاتن زمئزانيو نازيوم كيرهم مو كل نجر دما مسقوم كقير كجمريو بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخيلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخال متن أو وشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفت توحيطم كيترفو زي تأدن تعري كايل مرأي ناي زخا تاريخ هيوت حربኛ بونا ولد اب ولد مريم تكو يحدغو كيدانه كفلو عبد القادر كبيره شيخ ابراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃና ብጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሐፍ ተሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም سمايات مشطا مصحفتي زرغح مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحافتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنتفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنة صحف هاجرنا مريح ترام مصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرجخم اب حبرات منግስታት አሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍት ይኹን مرجخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقرب سمايات محتمن مكفالن مصحفتكم بزدلهم عينت ورقتن جبرن برتعوا قحتيمو كركبكم يخل مؤسس طرح صحفكم كإلا عنقا حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بزحنا بسرحنا كتعقبهم I'm